اچھا خان، ٻیا ݙے کوئی نویں تازی۔ کائنا نہ گودا۔ کیوں نویں تازی کائنی مٹھا۔ کتھاں گم ایں؟ بس کہیں ویلے گھر، کہیں ویلے ایہو۔ اڄ کل کیڑ کائنی؟ کیڑ ہئی۔ کیݙے ڳئی ہے؟ ڳئی ہے، ہݨ پتہ نہیں۔ کیݙے آخر؟ پتہ ہے۔ اچھا۔ کیڑ ہئی، جوڑا او پاڑ سٹیا ہمی گودا۔ کیرھا خان؟ ہاں۔ کیرھا؟ او جیڑھا میں ساوا موٹا پاتے۔ کیوں پاڑ سٹیا وی؟ نہیں بس۔ کیڑ آ ڳئی ہے؟ ہاں، او کیڑ آ ڳئی ہے۔ میں جھلیندا نہ ہمی۔ کیڑ ہے خراب؟ ہاں، ہاں۔ ایویں نا؟ ہاں ماما، تباہ تھی۔ اے ساری اے جن دی وجہ ہے۔ ہاں۔ جیڑھا جن تیکوں چمبڑیا پئے۔ ہاں۔ اے ہوندی وجہ ہے۔ اچھا۔ اوہو تیکوں خراب کیتی پئے۔ ہاں۔ ہاں۔ میں بھا لڳاس، برقی تھی ویندے۔ ہاں۔ ٻیا خان کوئی نویں تازی؟ کائنا پتہ، نویں تازی کائنی لا۔ اچھا۔ چپ ہے۔ چپ مکان دے وچ میں ہاں۔ اللہ تیکوں خوش رکھے ادا۔ اللہ دے حکم نال۔ ہاں۔ ٹھیک تے ٹھیک خان۔ ہاں گودا۔ اے ہݨ کیݙو ڳولیں خان؟ کیا؟ جتی، کپڑے، اڄ کل ہاتھ ہو۔ نویں جتی ہے۔ یار، میں پرائی جتی پاتی وینداں۔ کہیں دی ہے؟ اپݨے چاچے دی۔ میݙی کائنی۔ اچھا۔ میݙی ہئی سہی، میں ختم کیتی۔ تروڑ سٹی؟ ہاں، ختم۔ کپڑے پاڑ سٹے نی؟ کپڑے پاڑ سٹے مگڑا۔ کیوں پاڑے نی آخر، وجہ؟ ایں بس۔ اچھا۔ ہاں، ختم تھی ڳئی ہے ہر شے۔ ویندی راہ تھی ڳئی ہے۔ ہاں، ویندی راہ تھی ڳئی ہے گودا۔ ہالے کائے نہیں، ہالے کال ہے۔ ہالے اے کال۔ ایویں نا؟ ہاں گودا۔ ہالے کال ہے، میکوں سمجھ نہیں لڳدی۔ ٹھیک تے ٹھیک خان۔ اے اکاؤنٹ مانے نے سارے ان دے۔ ہیں؟ کائنا خان۔ میں کوئی ونڄوں نویں تازے چا اوں خان کنے۔ ہاں۔ ایویں ذرا۔ ہاں سئیں، ٻہوں کمال ٻیا بݨی۔